أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن۔ قال إني جاعلك للناس إماما۔ قال ومن ذريتي۔ قال لا ينال عهدي الظالمين۔ عاشقاں را درد دل بسیار می‌باید کشید۔ عاشقاں را درد دل بسیار می‌باید کشید، جور یار و قصهٔ اغیار می‌باید کشید۔ جور یار و قصهٔ اغیار می‌باید کشید۔ بزرگان محترم و برادران عزیز، اے ماہ ہما مقدسیں ماہ ایں کہ اے ماہ ءِ تہا خداوند ذوالجلال ءَ وتی محبوبیں اور وتی دوستیں نبی حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ جد امجد سیدنا حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام ءِ یادگار ءِ خاطرا دانکہ دنیا ہستیں، دانکہ دنیا قائم ایں، خداوند ذوالجلال آئی ءِ یادگار ءَ را قائم دارگ ءَ ایں اور اے ماہ ہر وھدی کئیت ایں، خصوصاً ذوالحج ءِ اولی دہیں روچ کہ اے روچانی توکا خدائے بزرگ و برتر ءِ محبوبیں بندہ حضرت خلیل ءِ یاد ءِ تازہ کنگ ءِ واسطہ لہتے رونت بہ مکہ معظمہ رسنت ایں اور لہتے ہمدا لوگانی توکا وتیگاں ہم اللہ رب العزت ءِ خلیل ءِ یادگار ءَ بصورت قربانی پیش کننت۔ اے مقام، اے درجہ اور اے عزت شرف حضرت خلیل علیہ السلام ءَ را مفتا نہ رستا، مزنیں امتحانی ءَ رند رستا، مزنیں تکلیفاں چہ رند رستا، مزنیں پریشانیاں چہ رند رستا۔ خود اللہ تعالی فرمان کنت ایں، وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ۔ اللہ تعالی فرمان کنت ایں کہ یاد بکن ہما زمانہ ءَ، یاد بکنے ہما وقتا را، وقتی کہ حضرت ابراہیم ءِ رب ءَ حضرت ابراہیم ءَ را امتحان گپت۔ یک امتحانے نہ، بکلمات، باز امتحانے گپت۔ اور ہر یک امتحانی چہ دومی امتحان ءَ سختر ات، ہر یک امتحانی چہ دومی امتحان ءَ گرانتر ات۔ گڑا خدا وت اعلان کنگ ءَ ایں، گوشگ ءَ ایں کہ امتحان اگرچہ سخت اتاں، فأتمهن، لیکن منی خلیل ءَ درو پورا کت۔ آفرین بہ بی حضرت خلیل علیہ السلام ءِ جگر ءَ را، آفرین بہ بی اور ہزارانی درود و سلام بہ بی بہ روح پاک سیدنا حضرت ابراہیم خلیل اللہ کہ آئی ءِ اے جگر بیتا، آئی ءِ اے کلیجہ بیتا کہ آئی ءَ برداشت کتا خدائے امتحان ءَ را۔ مرچی مارا دست ءَ کنٹگے لگی، ما صبر کت نہ کنیں۔ حضرت خلیل علیہ السلام ءِ امتحان واقعی یک امتحانے ات اور اے حضرت خلیل ءِ مقام ات کہ آئی ءَ برداشت کتا۔ ہنی منارا وقت اجازت نہ داں کہ من شمئے خدمت ءَ یک یک امتحانے ءَ سیچن ءَ بندیک بیان بکناں۔ آئی ءِ واسطہ مزنیں وقتے ضرورت ایں، مزنیں ٹائمے ءِ ضرورت ایں، مزنیں فرصتے ءِ ضرورت ایں، مزنیں اطمینانے ءِ ضرورت ایں۔ لیکن پدا ہم اے وقت ءِ اور اے ماہ ءِ مناسبت ءَ اور اے دہیں روچانی مناسبت ءَ شمئے خدمت ءَ من حضرت خلیل علیہ السلام ءِ یک نہایت اہمیں امتحانے ءِ ذکر ءَ را کناں۔ چرائیا چہ شما اندازہ کت کنے کہ اے ہر کسی کار نہ بیتا، اے ہمائی جگر بیتا۔ اے تو شما اشکتا، شمارا معلومی، شما درسانی توکا، مجالس وعظ توکا اشکتا شما کہ حضرت خلیل علیہ السلام بے اولاد بیتا۔ حضرت ابراہیم علیہ السلام وتی ابتدائی زندگی توکا بے اولاد بیتا۔ مفسرین کرام نبشتہ کنا، 90 سال عمرا حضرت ابراہیم کئیت رسی، پیر مردیں حضرت ابراہیم خلیل اللہ۔ ہمے پیری حالت توکا پروردگار ذوالجلالہ اسماعیل پیمیں فرزندے از بطن بی بی ہاجرہ نصیب کو۔ اندازہ بکاں چی اندازہ فرحت و خوشی نصیب بیتا حضرت ابراہیم آرا۔ چنچو خوشنود بیتا کہ تمامی زندگی توکا اولاد نے، پیری وقتے، آخری عمریں، خدایا مردیں چکے دات۔ مزن خوشنود بی، مزن خوش وقت بی، مزن آئی دل توکا فرحت رسے، مزنیں مزنیں تمنائی دل توکا اتاں کہ منی چک چو مزن بی، چو منی چک منی دیما ہبرا لگی، چو ما آئی بڈا کنا تراں، چو ما آئی را لیبوک گراں دیاں۔ اے ڈولا چونے چونے تمنا و خیالات پتانی دل توکا پیدا بینتے چکانی واسطہ۔ لیکن دنیگا اے چک لیبی نیت، دنیگا اے چک بڈی نیت، دنیگا اے چک پت ءِ کوپگ ءِ سرکپگ ءِ قابل نیت، دنیگا اے چک مات ءِ کٹ ءِ توکا ات کہ پروردگار ذوالجلال ءَ امتحان ءِ توکا دور دا حضرت خلیل آرا اور حکم داتی، اے حضرت خلیل، اے معصومیں چکا گوں ایشی مات ءِ گوما سر آبادی ملک شام ءَ چی بزیر اور مکہ ءِ ہما ریکانی توکا برو دور بدے بیا کہ اودا نہ آپ استی نہ مردم استی۔ اور یاد بکن، اودا چی کہ تو واپس ترے، ہرچنت تی جنین و چک فریاد بکناں بگریواں، چک مجا مچار۔ اندازہ بکنے، اے حکم رسگا چے کیفیت بیتا حضرت خلیل ءِ، چے آئی دل ءِ حال بیتا۔ چونے چونے امید اور تمنا بیتگ انت کہ چکارا برابر بچاراں، دنیگا چارتگے نا کہ جدائی رسے۔ حیف در چشم زدن، حیف در چشم زدن، صحبت گل آخر شد۔ حیف در چشم زدن، صحبت گل آخر شد۔ روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ دنیگا اے گلاب ءِ پلیں معصوم چک پتا بہ سیری ءَ چارتا بی نا کہ اللہ ءِ حکمے کہ برو جنگل ءَ دوری بدے۔ مجال نے حضرت خلیل جست بکن کہ اے پروردگار، آخر پرچے؟ آخر اے جنین ءِ گناہ چیے، اے چک ءِ گناہ چیے یا منی خطا چیے؟ مجالے کہ حضرت خلیل جست بکن کہ پرچے؟ سبا ءِ سرا جنین ءَ زیری، چکا را زیری، برے گوشی، ہمراہ بیتاں۔ اور آفرین بی بی، اے جنین آدم مارا جست نہ کن مارا کجا برے، جست نہ کن کہ رویں کجا، بلے رویں منزل کجے۔ روانہ بیت۔ سفر کنان، سفر کنان، مزنیں تکلیفیا چہ رند مکہ ءِ سرزمین ءَ رستاں۔ ہما مکہ کہ اودا چند کوہ، ہما مکہ کہ اودا یک شیپ، ریگستان، ڈل و ڈوک انت۔ آپ ءِ نام و نشان نیست، مردمانی نام و نشان نیست، میتگ ءِ نام و نشان نیست۔ کاری آئی ءَ را ہما مقام ءَ کہ مرچی بیت اللہ موجود ایں، ہمے جاگہ ءَ جنین چکا را نادینی و پشت ءَ ماندہ روگ ءَ لگی۔ اے جنین آدم حیران کہ یا خدا، اے جاگہ ءَ نہ لوگے، نہ مردمے، نہ آپے، مارا یلہ داتگی روگ ءَ ایں، آخر کجا رو؟ چے ہبرے؟ دمبا کپی۔ درک بیتی رندا، یا خلیل اللہ، یا نبی اللہ، یا سیدنا ابراہیم، الی من تکلنا، کجا روگا ئے تو؟ کئی سرا تو مارا یل داتا روگائے؟ کئی بھروسہ سرا تو مارا یل داتا روگائے؟ ادا و کسے نیستی۔ جواب نہ دا۔ چک بھی نہ ترینی کہ خدائے حکم ہمی بیتا۔ جنی آدم رندا سمجھ بھی، عقل ات کہ آخر اے خدائے نبی ایں، خدائے نبی بغیر حکم خدائے حرکت نہ کن۔ چو بھی بلکہ اللہ حکم ایں۔ نی جست کنتے، اللہ امرک بہذا، اللہ امرک بہذا، آیا خدایا ترا اے حکم داتا کہ ہاجرہ ءَ گوں چک ءِ گوما یلو بدے دا؟ چک نہ ترینی، سرا سرینی، گوشی نعم، ہاو، خدائے حکم ءَ ما شمارا یل داتا۔ نی حضرت ہاجرہ وتی پاداں داری۔ حضرت ابراہیم ءِ رند کپگا یل دنتی اور گوشی، قالت اذن لا یضیعنا، اذن لا یضیعنا۔ گڑا مارا یقین ہے کہ خدا ءِ حکم ءَ تو مارا یل دئیگا روئے، خدا مارا کدی برباد نہ کن، خدا مارا کدی ضائع نہ کن۔ چنانچہ حضرت ہاجرہ واپس کئے، حضرت ہاجرہ واپس کئیتی وتی چک ءِ گورا، اور حضرت ابراہیم کم دور رو۔ نی گندی بی بی ہاجرہ گاریں، گندگ نئے، نی اوشتی، نی ارسے رچاں، نی دعا لوٹی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم، ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ سبحان اللہ، دعا لوٹی، اے اللہ، تو گندگا ئے کہ من وتی جگر گوشا، من وتی اولاد یک ہنچیں جاگہے ءَ دور داتا روگایاں کہ اودا نہ آپ، نہ کاہ، ہچ نے۔ انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ تئی لوگ ءِ ہمساہگوں کتگاں، مقدسیں مقام ءِ ہمساہگوں کتگاں۔ نی اے اللہ، اے پروردگار ذوالجلال، منی مقصد ہمیشی کہ اشاناں وتی عبادت گزار بکن، لیقیموا الصلاۃ، اے نماز ءِ پابند بباں، فاجعل افئدة من الناس، دنیا ءِ تمامیں مردمانی دلانی توکا اشانی محبت پیدا بکن کہ ہر نیمگے مردم چکان بباں، ہمے دروازگے دپا بیاینت۔ اور اے اللہ، ادا نہ کاہ نہ آپ ہا، لیکن وارزقهم من الثمرات، خدایا اشانا قسم قسم رزق بدے، میوہ بدے، اشانی گورا رزق کثرت بکاں، اشانا تنگ خوار مکاں پروردگار۔ حضرت خلیل علیہ السلام دعا پروردگار قبول کو۔ حضرت ابراہیم علیہ السلام اولادانی پرورش بی۔ میتگ ءِ چیرا چیزے مردم آیان بیتاں، آباد بیان بیتاں بوجہ چاہ زمزم۔ خداوند ذوالجلال حضرت ابراہیم علیہ السلام ءِ فرزند حضرت اسماعیل ءِ پادانی مشگ ءِ جاگہا زمین ءَ را ترکینت و یک چمگے کشت کہ ہما چات ءِ نام مرچی چاہ زمزم انت۔ آپ کہ موجود بی، آبادی ہم شروع بی، میتگ ءِ مردم بھی آیان بیتاں، کر و گر ءِ مردم آباد بیتاں۔ حضرت اسماعیل علیہ السلام مزن بیان بی، ردان بی، مزن بیان بی۔ وقت ءِ سرا گاہے گاہے حضرت ابراہیم کئے وتی چکا چاریت و پدا واپس رو۔ نندگ و شپ ءِ دارگ ءِ حکمے نہ۔ بیا چکا بچار پدا برو۔ تاں آنکہ عزیزان محترم حضرت ابراہیم علیہ السلام یک شپے واب گندی، چک نی مزنیں، 9 سالے، 8 سالے، 9 سالے چکی۔ یک شپے حضرت ابراہیم علیہ السلام واب گندی، چے واب گندی؟ واب گندی کہ خداوند ذوالجلال حکم دئیگیں، حکم دئیگیں کہ اے ابراہیم، وتی دل ءِ سرا دست ایر بکن، بچار کہ تئی دل ءِ توکا کئی محبت درستاں چی زیادہ ایں، ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن، ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن۔ عزیز محترم، حضرت ابراہیم علیہ السلام یک شپے واب گندی، دومی شپ ءَ واب گندی، سیمی شپ ءَ واب گندی۔ بظاہرا صد صد ہشتر قربان بھی کنتے، لیکن نہ گوشے ہما کہ دوستریں ہمائی ءَ قربان بکن۔ دل توکا چاری دوستر کئے؟ دوستر سوائے فرزند و اولاد ءَ دگہ کئے بیت کن؟ معلوم بی کہ خدائے حکم ہمیشے کہ اے ابراہیم، ہمے چک کہ نی مزن انت، نی تو گندی ئے، ترا زیادہ ایشی ءَ چہ امید بئیگ انت، نی ہمے چک ءَ وتی دستانی گوما برو ہلار بکن۔ امتحان ءَ بچار عزیزان محترم، امتحان ءَ بچار، چونیں سختی امتحان۔ دید یک شب مر خلیل اللہ بخواب، دید امر حق کہ قربان کن شتاب۔ یا ابراہیم قم فقرب القربان لرب العالمین۔ اے ابراہیم، رب العالمین ءِ واسطہ برو قربانی بدے۔ صدیں اشترانی قربانی قبول نبی۔ بامداداں صد شتر مذبوح کرد، روز دیگر باز دید آن نیک مرد۔ صدیں اشتر قربانی داتنت، شپا پدا واب گندی۔ یکی گوشگئیں، یا ابراہیم اوف نذرک، اے ابراہیم، تو گوشت کہ من قربانی دئیگا تیاراں، لیکن دنیگا قربانی نداتگے، قربانی بدے۔ نی حضرت ابراہیم علیہ السلام دومی روچا بھی 100 اشتر قربان کنتے، شپا پدا واب گندیتی کہ دنیگا تو قربانی پرچی نداتا۔ نی اللہ تعالی دیما عرض کنتے، اے پروردگار، تی مطلب چی ایں، تی مقصد چی ایں، کئی قربانی ءَ بدیاں؟ من نمی دانم چہ قربانی کنم، من نمی دانم چہ قربانی کنم، زانکہ من از سر حق واقف نیم۔ من تی راز ءَ نزاناں، اے پروردگار، تی راز چی ایں؟ تی راز چی ایں؟ وتی راز ءَ من ءَ سمجھائین، چی قربانی بدیاں ما؟ 100 100 اشتر قربانی دئیگا، تو گوشے دنیگا تو قربانی ندا۔ گفت جز من ہر کہ را داری تو دوست، گفت جز من ہر کہ را داری تو دوست، زود قربان کن کہ از بہرت نکوست۔ گوشی، اے ابراہیم، وتی دل ءِ سرا دست ایر کن، بچار، منا چہ بغیر دومی نمبر ءَ ترا کئے دوستیں؟ منا چہ رند تی دل ءِ توکا کئی محبتیں؟ ہمائی ءَ منی نام ءِ سرا قربان بکن۔ عزیز محترم، ابراہیم ءِ دل ءِ توکا خدا ءَ چہ رند اولاد ءِ محبت، اسماعیل ءِ محبت۔ لیکن اے اللہ ءِ بندہ کمکی بھی دل ہچکا نوا، کمکی بھی نوشی خداوندا، نی کہ تو منا اے اولاد کہ داتا گڑا منا ببخشے نا۔ چہ منا سست دور دور بھی داتے۔ سال یک دو برا رواں چارانی، ہمے بھی ترا وش نبی گوشے بگوشی۔ لیکن نا، حضرت خلیل تیاری کن۔ سبحان اللہ، چونیں زبردستیں امتحان۔ کئیتیں حضرت بی بی ہاجرہ گورا، حضرت اسماعیل مات گورا، چی گوشی؟ البسی ولدک اسماعیل احسن ثیابہ۔ اے ہاجرہ، مرچی اسماعیل ءَ را نوکیں گد گورا بدے، جانئے بشود، شریں گدے گورا بدے۔ فإنی ذاہب بہ الی ضیافۃ، پرچے کہ من آئی ءَ را مرچی مہمانی ءَ براں، مرچی مارا مزنیں مہمانی ءَ روگی۔ مات بیچارگ ہما ساعتا چکے جانا شودی خوش بی، نوکیں گدے گورا دا کہ مرچی پت چکارا مہمانی ءَ با۔ آخرکار سر میدانی رندی، تیل مانکاں، بالکل سمبہینی آئی ءَ را دوتکے بنائینی دنتے۔ حضرت ابراہیم علیہ السلام اے چکارا زیری، چہ مکہ ءَ چہ، مکہ ءَ گویا بیت اللہ ءِ حرم ءَ چہ در کئیت، روگا لگیت منا ءِ نیمگا۔ نی شیطان نمیری، شیطان ءِ لاپا درد پیدا نبی۔ شیطان ءَ دی من نشتگوں چشیں زبردستیں قربانی خدا ءِ نام ءِ سرا بہ بی، گڑا من توپان بیتوں۔ شیطان درکنان ءَ کئے بی بی ہاجرہ ءِ گورا۔ جی یا ہاجرہ، این ذهب ابراہیم بابنک؟ یا ہاجرہ، این ذهب ابراہیم بابنک؟ اے ہاجرہ، ابراہیم تئی چک کجا بو؟ ورنائیں بچ تئی کجا برتی؟ قالت بضیافة صدیق له۔ گوشی یک دوستے ءَ مہمانی کتگا، پت چک ہمودا شتگا۔ قال ابلیس لا بل ذهب بابنك ليذبحه۔ قال بل ذهب بابنك ليذبحه۔ ارے او گنوک، مہمانی ءَ نشتا، تئی چکے ہلار کنگ و کشگ ءَ شتا۔ بی بی ہاجرہ گوشی، الأب أرحم على ولده من أن يذبحه۔ ہے خبیث، چشیں گپ مجا۔ پت کدی وتی چکارا کشی؟ پت ءِ دل ءِ توکا شفقت و محبت ہمینچو بازیں کہ آئی ءِ دست کدی چک ءِ کشگ ءَ چست بہ؟ لأي شيء يذبحه، آخر پرچے کشیتی؟ گناہے چی کتا؟ چی خطائے کتا؟ قال يزعم أنه أمره ربه بذلك۔ گوشی اے واسطہ کشیتی کہ آ گوشی من خدایا حکم داتا کہ ابراہیم برو وتی چکا بکش۔ نی مات ءِ جواب ءَ گوش دار، سبحان اللہ، مات ءِ جواب ءَ نی گوش بدار۔ فقالت النبي لا يؤمر بالباطل، النبي لا يؤمر بالباطل وأنا أفدي لأمره۔ نبی ءَ را کدی غلطی حکم نہ رسی۔ نبی ءَ را کہ حکم رستا، گڑا حقیں حکم رستا۔ اگر خدا ءِ حکم کہ چکا قربان بکن، چک تو چکیں، منی سر بھی قربان۔ سبحان اللہ۔ منی سر بھی قربانی، وقتی منی سر کہ قربانی، گڑا چک چی چیزے؟ ترک رضائے خویش کنم بر رضائے دوست، ترک رضائے خویش کنم بر رضائے دوست۔ منی مرضی، منی محبوبیں رب ءِ مرضی ءِ دیما ختم ایں۔ شیطان ءَ دی کہ ادا اے جنیں آدم من رد دات نہ کو۔ نی چے کنگا لگے؟ دیما شو۔ ہما چک کہ دیما سٹ کنان و دور کنان گلیں روگیں پہ قربان، گویا کہ مہمانی نام سرا۔ شو حضرت اسماعیل ءِ گوشا گوشتی، یا اسماعیل، انک تفرح و تلعب۔ ابراہیم تو گل ئے، خوش ئے، سٹ کنان و لیب کنان روئے۔ وهل تدری این یذهب بک ابوک؟ ترا معلوم ہے کہ تئی پت ترا کجا برگ ءَ؟ قال لزیارت صدیق له۔ گوشی، من برگ ءَ وتی یک دوستی ءِ گندگ و ملاقات و مہمانی ءَ۔ قال لا بل یرید ذبحک۔ نہ، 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 گنوک، ترا را کشگ ءَ برگ ءَ۔ مہمانی، مہمانی نے۔ گوشی، پرچے؟ پت کدی چکارا کشی؟ چشیں ہبر چیا کنے؟ گوشی، آ گوشی، یزعم انه امره ربه بذلک۔ آ اے واسطہ ترا کشگا برگے، آئی گمان ہمیشی کہ خدایا حکم داتا کہ اسماعیل بکش۔ سبحان اللہ، 8، 9 سال چک۔ ہاں، جوابا گوش بدار۔ قال سمعا وطاعة، قال سمعا وطاعة لأمر اللہ۔ خدائے حکم دیما منی گردن جکتا۔ اگر رب حکمے، گڑا من و خوش نصیب آں۔ شیطان ادی چک بھی بڈگ نبی۔ نی اتکا پیر مرد گورا، حضرت ابراہیم گورا اتک۔ گوشتی، یا شیخ، این تذهب بابنک؟ اے پیرا مرد، وتی چکا کجا برگا ئے تو؟ قال اذهب به فی هذا الشعب لحاجة۔ من ایشیارا اے شیپ توکا برگایاں، منا اے نیمگا برگایاں، منا کار استے۔ گوشی، تئی کارا من زاناں تو چیا برگائی ئے، لتذبحه، تو ایشی کشگا روگا ئے۔ واللہ ما امر ربک بذبحه کما تزعم، خدایا ترا حکم نداتا کہ اے معصوم بکش۔ تئی غلط خیالی۔ کمکے خیال کن بچار، ایشی قدا بچار، ایشی بالادا بچار، ایشی رواجا بچار، ایشی رفتارا بچار۔ اے تئی دیما چو آسکے پیما دور کنانی روگیں، تئی دست چتو گراں کہ تو ایشیا شہید بکنے؟ قال نعم، بلے اے ہبر تئی صحیح ایں۔ ایشی قد بھی منا دوست بی، ایشی منارا رفتار بھی دوست باں، منا ایشی صورت بھی دوست بی، منا ایشی رواج بھی دوست باں، منا ایشی سٹ و کپ بھی دوست باں، دلگوشی من چاران بہ بیاں، لیکن ولکن امرنی ربی بذلک، لیکن منی رب کہ منا حکم داتا کہ ایشی ذبح بکاں۔ چک دوست، لیکن چکا چہ دیمتر منا خدائے حکم دوست۔ نی حضرت ابراہیم علیہ السلام سمجھت کہ اے مردم صورت منی دیما اوشتاتا، اے مردم نے، اے ابلیس انت، شیطان مردود۔ چنانچہ منا ءِ میدان ءَ کہ وقتی اے چیزے سنگ زیرت جنت، حضرت ابراہیم شیطان ءَ را گلینا۔ منا ءِ میدان ءَ کہ رستاں، نی حضرت ابراہیم علیہ السلام نی حیران ایں، چاراں باریں منی چک گوما چون کاں، باریں منی چک کہ استی منی گوما موافق ایں کہ نا۔ چکا را گوشتی، یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے منی فرزند، یا بنی، اے منی نور نظر، سبحان اللہ، اے منی نور نظر، اے منی محبوبیں فرزند، انی اری فی المنام، من واب توکا اللہ پیداشتا حکم داتگی، انی اذبحک، کہ من کارچ گونے، من ترا ذبح کنگایاں، گویا خدا حکم دیگے کہ من ترا ہلار بکناں۔ فانظر ماذا تری، نی تئی صلاح چی؟ من تئی صلاح گراں۔ حضرت ابراہیم، اسماعیل علیہ السلام، اے دیم گوشے گلاب پل پیما پچ بی، پژمردہ نبی، غمزدہ نبی، فکر مند نبی، دیم پچ بی۔ اور گوشتی، ابا، یا ابی، اامرک ربی بذبحی، یا ابی، اامرک ربی بذبحی۔ ابا جان، واقعی منی ربا منی ذبح حکم داتا۔ گویا آئی باور نکا کہ منی پیمیں حقیریں یک جانے خدایا دوست بیتا۔ رب حکمے؟ جواب داتے، نعم یا ولدی، اے منی فرزند، ہو، رب حکمے۔ حضرت اسماعیل علیہ السلام خوش بی، باز گل بی۔ آخر پت بیچارگ مجبور بی، گوشگا لگے، هل تفرح بعد ان سمعت خبر ذبحک؟ اے فرزند، تو وتی کشگ ءِ حال اشکت و گل بیتے چیا؟ ہر کا غمزدہ بی، تو پرچی غم پریشان نہ بیتے، خوش ئے؟ جواب داتے، دلدار مرا گفت، دلدار مرا گفت کہ خونت ریزم، دلدار مرا گفت کہ خونت ریزم، گفتم کہ فتوح است از آن نگریزم، گفتم کہ فتوح است از آن نگریزم۔ منی دوستا منا گو کہ مرچی من ترا کشاں، من گو من کامیاباں، من تچاں نا۔ اے کاش بدے بجائے یک جان صد جان، اے کاش بدے بجائے یک جان صد جان، تا می کشی و بار دیگر می خیزم، تا می کشی و بار دیگر می خیزم۔ کاش کہ منی اے یک جانے مہ بیتیں، صد منی جان بیتین اتاں۔ تو یبرے کشتے من پدا زندگ بیتین اتوں، تو پدا منا کشتے من پدا زندگ بیتین اتوں۔ صد برا تو منا قربان بکتے من صد برا زندگ بیتین اتوں۔ اے کاش بدے بجائے یک جان صد جان، تا می کشی و بار دیگر می خیزم، تا می کشی و بار دیگر می خیزم۔ اے ابا جان تلے، پرچی مہتلے؟ یا ابت افعل ما تؤمر، یا ابت افعل ما تؤمر، ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ اے ابا جان، خدا ءِ حکم تعمیل ءِ توکا دیر مکن، اللہ ءِ حکم تعمیل ءِ توکا تاخیر مکن۔ انشاءاللہ تو گندے کہ من چو تو صبر کناں، برداشت کناں۔ کمتری بازی است اندر عاشقی جان باختن۔ کمتری بازی است اندر عاشقی جان باختن، در بساط پاک بازی کفر و ایمان باختن۔ کار مردان است در یک داد جانان ہر دو کون۔ کار مردان است در یک داد جانان ہر دو کون۔ حاصل آوردن بہ دشواری و آسان باختن۔ حاصل آوردن بہ دشواری و آسان باختن۔ غافلان را گوی سر می آید از خوبان دریغ۔ غافلان را گوی سر می آید از خوبان دریغ۔ باش تا سلطان من آید بہ چوگان باختن۔ باش تا سلطان من آید بہ چوگان باختن۔ شمع تو خوش می برفروزد مغرمان مردن مردنم۔ شمع تو خوش می برافروزد مفرما مردنم۔ زانکہ ناموزد کسی پروانہ را جان باختن۔ زانکہ ناموزد کسی پروانہ را جان باختن۔ ابا جان، تو وتا بچار، نمرود ءِ آس ءِ توکا ترا دور داتے تو اف کو، نمرود ءِ آس ءِ توکا ترا دورش دات تو اف کو۔ تو کدی گردن تاب دا، گڑا من بھی تئی چکاں ابا۔ سبحان اللہ۔ من بھی تئی چکاں۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ انشاءاللہ تو گندے کہ من بھی اف نہ کناں۔ عزیزان محترم، نی ابراہیم علیہ السلام ءِ چم ارساں پر بیتا، خوشی آ چی کہ الحمدللہ من خدایا نیکیں چکے دا۔ اگر من اے چکا نہ بکتینے دے تو من زبردستی اے کار کنگ بیتگا، لیکن چک فرمان بردار انت، تیار انت، خوشیا چہ ارس اتک۔ اندر فراق یاراں، اندر فراق یاراں، بگذار تا بگریم۔ اندر فراق یاراں، بگذار تا بگریم۔ چون ابر نو بہاراں، بگذار تا بگریم۔ چون ابر نو بہاراں، بگذار تا بگریم۔ گر می کشی از آنم در سینه نیست حسرت۔ گر می کشی از آنم در سینه نیست حسرت۔ از درد و داغ ہجراں بگذار تا بگریم۔ از درد و داغ ہجراں بگذار تا بگریم۔ تن خاک شد براہت تا نبودت غبارے۔ تن خاک شد براہت تا نبودت غبارے۔ بر خاک کویت اے جان بگذار تا بگریم۔ بر خاک کویت اے جان بگذار تا بگریم۔ حضرت اسماعیل علیہ السلام گوشگئیں، ابا جان، کور گفتا اے پدر بشتاب، گفتا اے پدر بشتاب و زود، ساز کن امرے کہ در خوابت نمود۔ بے تأمل کارد بر حلقوم ران، بے تأمل کارد بر حلقوم ران، یابی ان شاء اللہ ہم از صابران۔ ابا جان، کارچا بزیر، ہچ پس و پیش مکاں، منی رگانا ببر، انشاءاللہ من نہ دست سرین نہ پاد۔ لیکن ابا جان، منی چار وصیت، منی آخری وقتی، چار منی وصیت ابا جان۔ اے وصیتاں موت وقتا ہر کہ وتی وصیتا کا، من بھی وصیت کناں۔ ان تربط یدای و رجلای، ان تربط یدای و رجلای۔ ابا جان، سادی بزیر، منی دوئیں دست و پاداں بند۔ پرچے؟ اے واسطہ نہ کہ من تچاں۔ پرچے؟ کی لا اضطرب فاؤذیک، تاکہ من چو کہ سٹک جنگا لگاں نا، ساہ درآیگا زور لوٹی۔ من کہ سٹک جناں، ابا تئی گد پلیت بیاں۔ ہاں، ترا ایزا رسی۔ ما را بکشی دامن را نا برکش، ما را بکشی دامن را نا برکش، تا دامن رعنای تو پر خون نشود، تا دامن رعنای تو پر خون نشود۔ منا اے ہبرئے غم نے کہ من قربان بیگایاں۔ منا اے غمے کہ دستا ببند، پادا ببند، تاکہ منی سٹک پٹک جنگا تئی پاکیں گد خراب مباں۔ اگر خونم بریزی، اگر خونم بریزی، غم ندارم ز همی ترسم۔ اگر خونم بریزی، غم ندارم ز همی ترسم، که ناگاه دامن پاکت شود از خونم آلوده، که ناگاه دامن پاکت شود از خونم آلوده۔ منا وتی موت فکر نے، منا اے چیز خیالے کہ تئی پاکیں دامن خون گھما پلیت مبی۔ دومی وصیت، ابا جان، منی دومی وصیت، وان تجعل وجهی علی الارض، وان تجعل وجهی علی الارض۔ ابا، منا دیم شکین بکن، منا کش مکن، منا دیم شکین بکن۔ سبب؟ کی لا تنظر الی وجهی فترحمنی، تاکہ چو مبی کہ تو منی دیمارا کہ گندے گڑا ترا بزگ بی، تئی دست لرزگا لگاں۔ ابا جان، وقتی منی دیم تئی دیما بیتیں، ابا جان، گڑا تو منا چارے، منی دیما چارے، منی چماں چارے، منی دپا چارے، منی رخساراں چارے، آخر تو منی پتے، منی خون، تو من تئی خوناں، دستی لرزگا لگاں، خدائے حکم تعمیل توکا دیر بیتی۔ من دیم شکین بکاں۔ سیمی وصیت، سیمی وصیت اشی، واکفف عنی ثیابک کی لا یتلطخ علیک شیء من دمی۔ ابا جان، وتی گدانا نز بچن، وتارا لانکیگی بند، گدانا وتی نز بچن کہ شاید بلکہ ترا ہونے داگے بلگی۔ دگہ وصیتی منی ایشیں، ان تذهب بقمیصی الی امی۔ ابا جان، منا وقتے کہ تو ذبح کو، گڑا منی ہمے پشکارا ہونینا بکش۔ و برو منی بدنصیبیں غمزدہیں مات ء گورا ببرے۔ وان تذهبا بقمیصی الی امی تذکرة لها منی، تاکہ آ ہمشی ءَ دل پشت بداری، وتی دل ءَ سرد بکن، من یاد بکن۔ اور اے ابا جان، کارچا پیسرا تیز بکن کہ کارچ کنٹ بیتے گڑا منا تکلیف بی۔ کارچا پیسرا تیز بکن، اگر کنٹ بی، رگانی سندگا دیر بی، منا تکلیف بی۔ موت سختی ابا جان، موت سختی چیزے۔ عزیزان محترم، پدا آخری وصیت وتی کن، و اذا رأیت غلاما مثلی، ابا جان تو منی قدیں اگر دگہ کسانی 8، 9 سالیں چکی بگندے رندا، چمن رند، 8، 9 سالیں چکی بچکی بگندے منی پیمی، فاذکرنی، گڑا منا بھی یاد بکا کہ منا بھی چکی بیتا، نام اسماعیل بیتا، ہنچو یاد بکا منا۔ ولا تنسنی، ابا جان من بیال مکن، وتی دعایانی توکا یاد بکن۔ در چمن چون بگذری روی مرا آری بیاد، در چمن چون بگذری روی مرا آری بیاد، جعد سنبل بنگری موی مرا آری بیاد۔ باغا وقتی کہ تو ترگا روے، گلاب پھلا گندے، گڑا یاد بکن اسماعیل بیل رخسار چو گلاب پہما نرم بیتگاں۔ سنبل پیچ تابیں درچکارا کہ گندے، گڑا یاد بکن کہ اسماعیل مید بھی ہنچو سنبل پہما پیچ تاب بیتگاں۔ بر لب جوی اگر سرو سهی پیش آیدت، بر لب جوی اگر سرو سهی پیش آیدت، اعتدال قد دلجوی مرا آری بیاد، اعتدال قد دلجوی مرا آری بیاد۔ ہر ودی تو تران تران جوئے کنارے روے، نہر کنارے روے، تو گندے دراجیں دراجیں سروے درچکاں، برز قدیں وش قدینا، گڑا اشی قدارا کہ وقتی گندے، گڑا منی قد و بالادا بھی یاد بکن۔ چون صبای مشک افشان آید از صحن چمن، چون صبای مشک افشان آید از صحن چمن، بر مشامت بگذرد بوی مرا آری بیاد۔ ہر ودی کہ تو عطار گورا گوزے، انتر والیانی گورا گوزے، مشک و گلاب بوتی پونزا کہتی، گڑا یاد بکن کہ یک روچی اسماعیل بھی بدنا چی انچیں وشیں بو درتکا بیتا۔ حضرت اسماعیل علیہ السلام ای وصیتاں کنگے، پت چم ارسا پر بیگا، جگر سرا وتی گا سنگ ایر کنگے اور پیشانی وتی چکے گا بوسا دنت۔ گوشی غم فراق بہ امید وصل گزرانم، غم فراق بہ امید وصل گزرانم، خوش آن دمی کہ بہ لطف عنایتش برسم۔ ابا جان نی جلدی بکا، ابا جان نی دیر مکا۔ حضرت ابراہیم علیہ السلام وصیت مطابق چکے دست و پاداں بندی، دیم شکین کنتی منائے ریکانی تہا۔ فلما اسلما وتلہ للجبین، فلما اسلما وتلہ للجبین۔ اللہ تعالیٰ فرمائنی، پت و چک وقت دوئے منی حکم تابعدار بیتاں، دوئیناں قبول کو اور پتا زو وتی چکا را دیم شکین دور دا۔ فلما اسلما وتلہ للجبین۔ نی گوشی، یا رب، فدیت لک نفسی ورضیت بقضائک فتقبل منی۔ خدایا، من وتی جگر گوشا تئی دیما ایر کتا، منی قربانی قبول بکن۔ وضع السکین الی حلق ولدہ، کارچا را زرتی، گٹا ایر کو، گوشتی، بسم اللہ و باللہ، اللہم تقبلہ منی و اوفی وعدی فیہ بیوم لقائک۔ وقتی کہ رگانی سندگا کہ لگے، کارچ کار نہ کن، رگ سندگ نہ باں، رگ برگ نہ باں۔ چیرا چی حضرت اسماعیل آواز داں، یا ابت، یا ابت، ابا جان، ابا جان، تو انگا زنا من جاہ نیارے، تو منی امتحان کنگائے، کارچے پشتا زیرے، منی گٹا ہلار کنے، منی دلا چارے، ابا کارچے دپا بزیر۔ ازیں بہتر نہ باشد در جہانم، ازیں بہتر نہ باشد در جہانم، کہ قربان خداوند است جانم۔ من مزنیں خوش نصیبیاں کہ منی جان مرچی خدائے نام سرا قربان بیگیں۔ ابا، وتی کارچے پشتا مزیر، کارچے دپا بزیر۔ گوشی، او فرزند، ای کارچے دپیں، کارچے پشت نہیں ابا۔ زیری ہمیں کارچے، کارچا را جنت یک سنگے سرا، سنگ دو ٹکر بی۔ سنگا را جنتے، سنگ دو کپ بی۔ نی زہر گری گوشی، چی گوشی؟ چی گوشی؟ تقطع الحجر یا سکین، تقطع الحجر فلما لا تقطع اللحم۔ سنگا را دو کپ کنے، گوشتا را برت نہ کنے، رگا را برت نہ کنے۔ چونیں ترا را؟ خدائے حکما چی، اللہ حکما چی، ہما خدا کہ ہر چیز زبان دنتیں، خدائے حکما چی کارچا را زبان پر بی، دیم گوں ابراہیم کو حبرا لگے۔ یا ابراہیم، انت تقول اقطعی، انت تقول اقطعی، و الہ العالمین یقول لا تقطعی۔ ابراہیم، من نزاناں من چون بکناں۔ تو گوشے کہ حضرت اسماعیل رگانا ببر، برزا منی رب گوشگیں کہ خبردار میدی نقصان نہ کنے۔ انت تقول اقطعی و الہ العالمین یقول لا تقطعی۔ من چہ پیما تئی حبرا بگراں، وتی ربا ناراض بکناں؟ چہ پیما تئی حکما بگراں، خدائے حکما بپروشاں؟ چنانچہ عزیزان محترم، اللہ تعالی فوراً آواز دا، ونادیناہ، برزا چی خدایا آواز دا، ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا۔ بس، بس اے ابراہیم، تو وتی واب راست کت و پیداشت۔ انا کذالک نجزی المحسنین۔ ما وتی نیکیں بندیانا ہمے پیما گویا آیانا مزد دئیں، ثواب دئیں، عزت دئیں آیانا۔ اشی توکا ہچ شک نہیں کہ مزنیں امتحانے۔ ان ھذا لھو البلاء المبین۔ اے مزنیں امتحانے، لیکن ابراہیم تو کامیاب بیتے۔ وفدیناہ بذبح عظیم۔ اے ما آئی ءَ را گوشت، جبریل امین رسے، گرانڈے چہ جنت ءَ گون انتی، کارچے چیرا چہ اسماعیل ءَ کشتی، گرانڈے دیما دا، ابراہیم، ایشی ءَ قربان بکن، ایشی ءَ قربان بکن۔ چنانچہ عزیزان محترم، ہمے وہدی کہ جبریل امین کہ ایر کپت، گرانڈ گون ات، فرشتہ گون اتنت، ای ودی وقتی کہ آئی دی کہ چک وپتا، کارچ پتے دستے، رگانا برگے واسطہ زور جنگئیں۔ گڑا آ وہدی چی گوشتی؟ اللہ اکبر، اللہ اکبر۔ خدا درستاں چی مستریں، خدا حکم دیما چک بھی قربان بیگے۔ حضرت ابراہیم علیہ السلام وقتی کہ اشکت، چمے چست کتن، جبریل دیتی، گوشتی، لا الہ الا اللہ واللہ اکبر۔ چیرا چی چکا تکبیر آواز کہ اشکتا، کارچ چیرا چی گوشی، اللہ اکبر وللہ الحمد۔ اے ہمے تکبیراں کہ 10 تا 9 تاریخا ذوالحجے گا، حج روچا چی فجر نماز رند ہر فرض نمازی سلام ترینے، چی گوشاں؟ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ عزیزان محترم، زی سبب فرمود ختم مرسلان، زی سبب فرمود ختم مرسلان، اضحیہ مسنون ز ابراہیم دان۔ اللہ تعالی ای قدر ای قربانی دوست بی، اللہ تعالی ای قربانی ای قدر پسند بی۔ محمد سرا حکم داتی، منارا حضرت خلیل ای قربانی ای قدر دوست بیتا کہ من گوشاں دانکہ دنیا ہستے یادگار قائم بی بی۔ لہذا تو وتی امتانا حکم بدے کہ شما ہم قربانی سنتا ابراہیم گا زندگ بکنے، هو سنت ابیکم ابراہیم۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ ای قربانی شمے پیرک حضرت ابراہیم یادگار ہے۔ چیزے کہ اللہ تعالی پسند ہیں، چیزے کہ اللہ تعالی دوست ہیں، آئیارا اللہ تبارک و تعالی ہمیں پیما یادگار صورت قائم پشکی۔ لیکن عزیز محترم، چونیں اللہ احسان، چونیں اللہ مہربانی کہ ابراہیم چک قربانی پیش کو، مارا گوشی نا شما یک پسکی بدیے، شما یک گرانڈکی بدیے، ما ہمشیا بھی کنت پوش کنگئیں۔ گڑا یاد بکنے عزیزان محترم، جان دہگ دور ہے، سر دہگ دور ہے، خدائے نام سر جان قربان کنگ دور ہے۔ وقتی کہ مئے دستا کم مال قربانی ابھی ما کم کی کنت پوش کنے، یا بری کسگا دست رو پدا در کئے، یا بری سوچے، یا بری چارے، اور آ ابراہیم چک قربان کنگا بھی سوچت نہ۔ غور نہ کو کہ کم فکر بکنا، کم غور بکنا۔ رب حکم آمنا و صدقنا۔ و پدا مارا اجر چی رسی، ثواب چی رسی، اور اگر ما نکو تو مارا سزا چی رسی۔ اشی متعلقہ دو حدیث شمی خدمت من عرض کنا اور رندا مجلس آرا برخاست کنے۔ ارشادی حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم، حضور ارشاد فرمان کنتے، من خرج من بیته، من خرج من بیته الی شراء الاضحیة۔ ہر مردمے چہ وتی لوگا چہ در بئے، پیڑیا برو کہ من رواں یک قربانی جانورے گراں۔ کان له بكل خطوة عشر حسنات، یہ کن حساب کر۔ لوگا چہ دا پیڑیا چنچو گام جنتے، ہر یک گامی سرا 10 نیکی، ہر یک قدمی سرا 10 نیکی۔ ومحی عنہ عشر سیئات، اور 10 گناہ معاف کنگ بی۔ ورفع له عشر درجات، اور آئیے 10 درجہ جنت توکا بلند کنگ بی۔ و اذا، ای صرف گام جنگی، نی کہ پیڑیا رسے، و اذا تکلم فی شرائها، نی کہ شو وقتی کہ سودائے حبرا شروع کا، ایشی قیمت چی، ایشی چنچکا دے۔ کان کلامہ تسبیحا، آئی کلام فرشتہ تسبیح پیما لکھا کہ اے بزاں تسبیح وانگے۔ و اذا فقد ثمنها کان له، و اذا نقد ثمنها کان له بكل درهم 700 حسنة۔ وقتی کہ آئی پیسہ آنا گیشینی دا، تو ہر یک ذرے سرا، ہر یک چارانہ سرا 700 کہ استے خدا آئی را نیکی ثواب دا۔ وَإِذَا طَرَحَهَا عَلَى الْأَرْضِ، عید صحبہ نماز رند، وقتی کہ آئی زمین سرا دور دنتے کہ ما آئی ذبح بکنا، قربانی بکنا، دور دنتی زمین سرا، استغفر له كل خلق من موضعها إلى الأرض السابعة۔ ہمودا کہ می گرانڈ تو داتا، چمودا چہ بگر دا ہفتمی زمین تک ہر کرمے، ہر گنڈارے، ہر جناورے کہ موجود تئی واسطہ استغفار۔ إذا أهراق دمها، کہ تو آئی خون ریتکا، کارچ کہ لگے گٹا خون قطرہ فوارہ کہ درت، گڑا آ وہدی تئی درستیں گناہ معاف بیں۔ اولی قطرہ خون گوما تئی گناہ معاف بینتے۔ اور اللہ تبارک و تعالی ترارا چی ثواب دنتے کہ ہر یک قطرہ خونا چی 10,000 فرشتہ تئی واسطہ قیامت تک بخشش دعا لوٹی۔ وَإِذَا أَقْسَمَ لَحْمَهَا، وقتی تو آئی گوشتا فقیران بھی بہر کنے دے نا کہ بلے ای بھی ورنتی شریدار بینتے۔ كان له بكل لقمة مثل عتق رقبة۔ آئی ہر یک لقمہ کہ فقیر وا، آئی ترا بزاں یک گردن غلامی تو آزاد کو، ترا ہمینچو ثواب رسے۔ اور فرمائنی تھی، قیامت روچا ہمیں قربانی پٹ، مید، آئی گویا کہ ہڈ، ای درست قیامت روچا درست نیکی شائمہ تورگ بینتے کہ بزاں نیکی انتے، وزن کنگ بینتے۔ سبحان اللہ، چونیں اجرے، چونیں ثوابے، چونیں درجے اور چونیں برکتے۔ اور اگر یک مردمی خدایا طاقت دات، لیکن آئی قربانی نکو، آئی متعلقہ بھی محمد چی گوشی، منی محترم نبی چی گوشی، منی سردار چی گوشی، گوش بدارے۔ فرمائنی، من كان له سعة، من كان له سعة فلم يضح، ہر مردمی خدایا طاقت داتگا اور قربانی نکو، فليمت إن شاء يهوديا وإن شاء نصرانيا، گڑا توری یہودی بی مری شر، توری نصارا بی مری شر، آیارا گویا مسلمان بیگ و نبیگ یکسانے، اگر آئی قربانی اہمیت انکار کنت۔ مقصد اشی کہ فلا يقربن مصلانا، گڑا مئے مسیتاں مئے تی ڈولیں مردم کہ قربانی اگر انکار کنتے، قربانی فرضیت و وجوبا نہ منی یک مردمی اور گوشی کہ مئے سر فرض نہیں، تو فرمانی تی گڑا آئی مئے جماعت نہیں۔ چونیں ترسناکیں حبرے، چونیں خوفناکیں حبرے۔ تو لہذا عزیزان محترم، اللہ رب العزت اگر مارا شمارا طاقت و گنجائش داتا، باید کہ ما شما ای سنتا وتی نبی گا اور ابراہیم خلیل گا باید زندگ بکن۔ اشی توکا مزنیں خیر و مزنیں برکتے، جذبہ قربانی دل توکا پیدا بی۔ مرچی جانور قربان کتے، باندا جندہ بھی قربان کنے، اسلام محبت دل توکا جاگزین بی۔ اور اگر ہر مردمے کہ وت ذبح کنگ زاں، وتی دستانی گوما ذبح بکاں، ذبح کنگ نزاں، دگریا بہ فرمائے، وت ہمودا بوشتی، دعا بلوٹی، اللهم تقبله مني كما تقبلت من خليلك إبراهيم وحبيبك محمد۔ اے اللہ، منی قربانی قبول بکاں، ہنچو کہ تو وتی خلیل ابراہیم قبول کو، وتی نبی محمد قبول کو، منی حقیر قربانی قبول بکاں۔ ای ودی کہ تو ڈگارا کے دور دئیے بگو، إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض، إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين۔ عزیزان محترم، یا ایشا بگوش کہ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين۔ بہرحال عزیزان محترم، اللہ مارا شمارا پدا اے مقدسیں روچ نصیب کتگن۔ اے دہیں روچ ذوالحج مزن عزت و برکت والے روچ۔ اشانی عبادت، اشانی بندگی، اے روچانی اللہ اللہ کنگ خدائے گورا مزن مقبول انت۔ تو اللہ توفیق بدنت ہر مسلمانی آرا کہ آ اے روچانی قدر را بزانت، اے روچانی توکا خدائے عبادت و بندگی بکنتے، اللہ را یاد بکنتے، تاکہ اللہ تعالی وتی فضل و کرما مئے گو شمئے گناہانا معاف بکنتے۔ عزیز محترم، مرچیگی اے مجلس اے واسطہ منعقد کنگ بیتا، شمارا ہنچو کہ درستانا معلوم ہے تقریباً یک سالے ءَ چہ منی لوگا منی یک چکے بیمار ایں اور اللہ تعالی یعنی فضل فرمائینتا اور آئی طبیعت کمکے وش ایں۔ شکرانہ اللہ ءَ گا، ما شما دعا بلوٹیں کہ خداوند ذوالجلال آئی را صحت آیا اور اللہ تعالی آئی را ہر قسم بیماریاں چہ محفوظ بداریتے اور اللہ تعالی تمام مسلمانانی لوگانی بیماریاں دور بکنتے۔ درستیں مسلمانانی چکانا اللہ صحت و عافیت نصیب بکن اور ہر قسم غماں چہ، پریشانیاں چہ درستانا اللہ محفوظ بداریتے اور اللہ تعالی مارا وتی محبت نصیب بکن، وتی حبیب پاک محبت نصیب بکن، مارا وتی عبادت و بندگی اللہ شوق نصیب بکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. خذ بلطفك يا إلهي من له زاد قليل، مفلسا بالصدق يأتي عند بابك يا جليل. ذنبه ذنب عظيم فاغفر الذنب العظيم. قال يا رب ذنوبي مثل رمل لا تعد، فاعف عني كل ذنب فاصفح الصفح الجميل. قل لنار أبردي يا رب في حقي كما قلته يا نار كوني أنت في حق الخليل. عافني من كل داء واقض عني حاجتي، إن لي قلبا سقيما أنت من يشفي العليل. أنت شافي أنت كافي في مهمات الأمور، أنت حسبي أنت ربي أنت لي نعم الوكيل. رب هب لي كنز فضل أنت وهاب كريم، فأعطني ما في ضميري دلني خير الدليل. دگہ لہتے درخواست بہ دعا اتکگ انت، آیانی واسطہ بہ دعا بلوٹے۔ و دگہ عرض کناں من شمئے خدمتا کہ مئے گورا چیزی مہمان انت، یکی بیچارگ بیماریں، علاج واسطہ اتکا، الحمدللہ نی اللہ شفا داتا، لیکن شما دعا بکنے آئی قائم بداری، آئی اور اللہ تعالی اشانا بخیر و عافیت گما وتی وطن و وتی ملکا برسینیتی۔ اور عیسیٰ ناوالہ درخواست ایں کہ آئی چک ہم، آئی جنک کہ استے چیزے روچا چے لاپ مرض توکا گرفتار ایں، دعا بکنے کہ اللہ تبارک و تعالی آئی را شفا نصیب بکنتے۔ اور بیچارگے مئے جماعت یک مقتدی شریں سہراب ٹنڈیل، آ ہم مریض و بیمار ایں، دعا بکنے کہ اللہ تعالی آئی را بھی صحت و عافیت نصیب بکنتے۔ محمد حسن بلوچ درخواست ایں کہ آئی برات یک سالے آ چے بیچارہ آ خط مت نیایگ آیاں، مردم درو پریشان آں۔ دعا بکنے کہ اللہ تعالی آئی را صحت قائم بداری اور آ وتی صحت اور خیریت حالا را دیم بدنتی۔ اور دگہ یک درخواست داتگے کہ مردم کہ استا مرچیگے وقت توکا پریشان انت، شد توکا، بیماریان توکا، تکلیف توکا، ہر کس بیچارہ تنگ دستاں، خواراں، دنیا توکا پریشانی ہستیں، یک قسم بے چینی ہستیں مردمان توکا، غریبی مزدور ہم پریشاناں، ایدگی مردم ہم پریشاناں۔ دعا بکنے کہ اللہ تعالی درستانی پریشانیانا دور بکاں اور اللہ تعالی اشانا گویا کہ خیر و سکون نصیب بکنتے اور درستانا اللہ تبارک و تعالی خوشحالی نصیب بکنتے۔ دعا بکنے کہ اللہ تعالی تمام بیمارانا شفا بداں۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی تنگ دستانا خوشحال بکاں، خوشحالانا دیندار بکاں۔ اللہ تبارک و تعالی مارا وتی دین محبت نصیب بکاں۔ اللہ تبارک و تعالی مئے تمام تکلیف و مشکلاتانا دور بکاں۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا